انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، والفجر وليال عشر۔ رب العالمین سبحانہ و تعالی اے دہیں روچانی قسم وارتگ۔ وليال عشر ءَ چہ مراد، انچو کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما و ہمے وڑا حضرت عبداللہ ابن الزبیر رضی اللہ عنہ، ہمے وڑا حضرت مجاہد ابن جبر رحمۃ اللہ علیہ اور بازیں مفسرین رحمۃ اللہ علیہم اجمعین آ ہمے چیزا ارشاد فرمائیناں کہ وليال عشر ءَ چہ مراد ماہ ذوالحجہ اولی دہیں روچ انت۔ تو اشتا ہچ شک نہیں کہ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی اے دہیں روچانی قسم کہ وارت، اے ہمے چیز دلالت کنت کہ اے عظیمیں روچاں، اے بلاہیں فضیلت دارنت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائینی، انچو کہ مسند البزار حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دہیں روچانی متعلق ارشاد فرمائینت، گوشتے کہ اے دہیں روچ پوریں دنیا تہا شتریں و افضل تریں روچ ہمے دہیں روچاں۔ حتیٰ کہ علماء کرامانی درمیان اختلاف انت کہ آیا ماہ ذوالحجہ اولی دہیں روچ شتراں یا ان ماہ رمضان آخری دہیں روچ شتراں۔ تو اے مسئلہ تہا صحیح تریں قول واللہ اعلم علماء کرام اور محققینانی ہمش انت کہ ماہ ذوالحجہ اولی دہیں روچ سہب اعتبار معنی کہ روچ اعتبار شتراں۔ پرچا؟ آ گوشاں کہ اے دہیں روچان تہا دو عظیمیں روچ موجود انت، یکے عرفات روچیں اور دومی قربانی روچ انت۔ و باقی ماہ رمضان آخری دہیں روچ علماء کرام ارشاد فرمائیناں، آ گوشاں کہ ماہ رمضان آخری دہیں روچ شپ اعتبار شتراں، پرچا کہ ماہ رمضان آخری دہیں شپانا یک ہنچیں شپے ہست کہ آ شپ 1000 ماہ چہ شتر و بہتر و افضل تر انت۔ اشتا ہچ شک نہیں کہ لیلۃ القدر انت۔